سارے تکنے آلیاں کی اور سننے آلیاں کی۔ اور سارے اہل وطن کی عید مبارک، سب مسلمانوں کی عید مبارک۔ خیر مبارک جی، خیر مبارک۔ دانداں نی سناؤ۔ داند ماشاءاللہ بیچی ہے جناب۔ کتھے؟ میرپور۔ میرپور گئے ہو؟ ہاں جی، لوگ اتنا لانا تے چسکے، اساں دتا جی تے میرپور، اساں انہاں کتنا دینے، بالکل نہیں۔ کتھے؟ پروردگار ان سب کو بروز قیامت یا قربانی یا اللہ پاک سواری کے طور پر عنایت فرما۔ پیٹی بائی رہے۔ اے جائز سی نو کہ بانی کس طرح۔ ہاں جی واہ۔ داند ترا کھانا ہے جی۔ اللہ خیر۔ چاچا معائنہ کری رہے، اگوں پچھوں پھری رہے کہ اسی پیٹی بہیا کسے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت فیر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ سب سوں پہلو سارے تکنے آلیاں کی اور سننے آلیاں کی عید بہت بہت مبارک ہوئے۔ اے جڑی عید ہے جی، اے بکرا عید ہے، بڑی عید ہے، یعنی کہ اس عیدی پر اپنا دل بڑا کرے اور اپنے غریب بھراواں کی یاد رکھے۔ انہاں نے گھر گوشتاں نا اتنا حصہ پیسی اڑیا ہے کہ او اپنے اک ٹائم نی ہانڈی بنائی سکن۔ صبح نا ٹائم ہے، تاں صبح نے ٹائم نی اساں رونقاں چیک کرو، ماشاءاللہ عوام ہلکی ہلکی جائی رہی ہے۔ اے اوہ عوام جائی رہی ہے جنہاں پڑھنی ہے عید۔ اس تو علاوہ اساں کی اتھا عوام نظر نہیں اچھن گی، کیاں کہ صبح نے اس ویلے ہوئے ہوئے جی 6:30۔ باقی اساں چیک کرو جی ساڑے گرائیں دیاں رونقاں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے ساڑے گرائیں نی سبزہ تا اور گرائیں نے ساڑے گھر۔ او ماشاءاللہ بہت ہی خوبصورت لگی رہے۔ تو باقی تساں تکنے سو جی اس ویلے میں آئی گیا جی سیاخ روڈا پر، کیونکہ میں بھی جانا جی عید پڑھنے سا، عید پڑھنے سا جڑے میں جاساں جی، او جاساں خادم آباد۔ پھر اس واسطے جڑی روڈ استعمال ہونی نا جی، او ایہا سیاخ روڈ ہونی ہے۔ اتھوں اساں پیساں تے ادھر جاساں اور ڈائریکٹلی خادم آباد پہنچی جاساں۔ خادم آباد جڑی عید ہوسی نا جی، او 7 بجے ہوسی ہے۔ تے ہن 15-20 منٹ رہی گئے، تے جلدی جلدی کرنے آں، جلنے آں خادم آباد، تے نماز عید پڑھنے آں۔ فائنلی اس ویلے میں پہنچی آیا جی خادم آباد۔ اتھے دیاں اساں رونقاں تکے ہوئے، پتہ چلی گیا واقعی اتھا کوئی عوام رہی ہے یا عوام اتھا آئی رہی ہے نماز عید واسطے۔ ٹائم جیڑا ہے جی، او بہت ہی ہن کلوز ہوئی گیا، 5 سوں 10 منٹ رہی گئے۔ اور عوام جیڑی ہے جی، او سٹل اسے طرح آئی رہی ہے، اور عوام جیڑی آئی رہی ہے، او بڑے بڑے دوروں آئی رہی ہے۔ کیونکہ اس مسجد نال کافی ایریا لگنا ہے۔ عوام اتھا جیڑی آئی رہی ہے جی، او رکشاں پر بھی آئی رہی ہے، ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی، ٹھیک ہو؟ تو باقی اور عوام جیڑی ہے جو موٹر سائیکلاں پر بھی آئی رہی ہے اور کچھ عوام گڈیاں پر بھی آئی رہی ہے۔ تو فائنلی نماز عید پڑھی تو اساں آئی گئے جی گھر۔ السلام علیکم، مبارکاں ہون عید دیاں۔ کوئی تیاری نہیں عید دی، کیا وجہ؟ السلام علیکم، عید مبارک جی۔ عید مبارک، عید مبارک۔ رونقاں ویران ہی ہوئیاں وا۔ نہ جی نہ، ٹھیک ہے۔ تو ہمیں تھا یہ جی نماز عید پڑھی جائے۔ ماشاءاللہ، سب سے پہلو ساریاں کی عید مبارک ہوئے جی، بہت بہت۔ زیادہ عوام نکلی رہی ہے باہر، اساں ایڈوانس ہی نکلی آئے ساں باہر۔ السلام علیکم، عید مبارک جی، عید مبارک۔ سناؤ، صحت ٹھیک ہے؟ عید مبارک جی، عید مبارک۔ السلام علیکم، عید دیاں مبارکاں نے۔ مبارکاں ہون جی، خیر مبارکاں۔ مبارک، اور سناؤ؟ عید مبارک۔ عید مبارک جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ عید مبارک، عید مبارک۔ صحت ٹھیک ہے؟ السلام علیکم، عید مبارک جی۔ اور عید مبارک، عید مبارک، عید مبارک۔ عید مبارک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، عوام آئی رہی ہے جی، ایک دوسرے کی مبارکباد دے رہی ہے عیدی نی، او بھی بڑی بڑی۔ ماشاءاللہ، تساں تکو جی خادم آباد دیاں رونقاں، ہن پتہ چلی رہیا کہ واقعی خادم آباد کی کوئی عوام اتھا رہنی ہے جی۔ ویسے تو پتہ ہی کوئی نہ چلا کہ عوام اتھا ہے بھی ہے یا کونی ہے۔ جتنے سنگی دوست آئے ہیں جی، رشتہ دار آئے، بھرا آئے، ذرا سارے مسلمان آپس ہی بھرا بھرا ہے، ایک دوسرے کی مبارکباد دئی رہے عیدی نی۔ عید نا موقع اچھنا جی، سارے بھرا اپنیاں ناراضگیاں جیڑیاں ہوئیاں نا پرانیاں، او ختم کری اوڑنے اور گلے لانے اور مبارکباد دینے عیدی نی۔ ماشاءاللہ۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ پھر صدر عوام مسجد جو آئی رہی ہے جی، ایک دوسرے کی مبارکباد دے رہی ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اساں تکو جی۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ السلام علیکم، عید مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ عید پر آئے ہو؟ لیٹ تو نہیں ہوا ہے عید؟ ٹائم پہ ہوا ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک۔ تو باقی اساں تکو جی بازار وچ ہن پورا بازار خادم آباد جیڑا ہے جی، اور بندے نال پرون گیا۔ کتھے چلے آئے؟ اتنے ملنا۔ مبارکاں ہونی جی۔ بندے تک اساں نسی جانے۔ بازار پہلی باری آئے ہو؟ نہ، نہ۔ اچھنے رہنے ہو؟ اچھنے رہنے۔ اچھا، گھبراہٹ ہوئی جانی، زیادہ بندے تک گھبراہٹ ہوئی جانی ہے۔ ہاں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ چلو ٹھیک ہے۔ عیدی دیاں مبارکاں ہون۔ خیر مبارک، بھائی مبارک۔ کوئی قربانی وغیرہ آیا؟ انشاءاللہ۔ کچھ تاں عوام جلدی جلدی جائی رہی ہے جی، کیاں کہ انہاں گھر دینی ہے قربانی تے قصائی ہور آئے ہوسن چھٹیاں چ، تاں فیر انہاں نی کوشش جیہڑی ہے جو جلدی جلدی گھر پہنچاں تے قربانی ٹائم نال دے کناں۔ عید مبارک جی، عید مبارک۔ ہور سناؤ، ٹھیک ہے؟ ماڑا سوٹ کتھے آئی دی نا؟ تساں لبھے کوئی تے کہیں کول دتا نا۔ بندہ لوڑی کرنا، جنہاں دینا ہونا گھر اچ ہی دے جانے، جنہاں نہیں نا دینا ہونا۔ عوام ملی جائے، مبارکاں باد دے رہی ہے جی۔ مبارک ہے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیری نے شخصیتاں آئی ہیں جی، دو مشہور۔ اے سارے کی عید مبارک جی، اہل وطن سب۔ ہلو، بیٹا دیکھ نا۔ سب کی عید مبارک۔ سارے اہل وطن کی عید مبارک۔ سب مسلمانوں کی عید مبارک۔ خیر مبارک جی، خیر مبارک، سب کی عید مبارک جی۔ ماشاءاللہ۔ اور سناؤ، کیا پروگرام ہے؟ قربانیاں آئیاں نا؟ دعا ہوسی نا؟ اچھا، دعا منگنے تے پنج پیارے دے۔ بس میں ہن ادھر تیاری ہے۔ بس ٹھیک ہے، اچھا۔ او تاں کل ہے نا۔ اتھا وی آرڈر آئی گیا جی کہ اونٹ جیہڑا ہے جی، دینا تاں کل۔ مبارک جی۔ ٹھیک ہے۔ مبارک ہے، بہت بہت۔ مبارک ہوا جی۔ ساڑے والد صاحب ماسٹر کی مبارکاں، پوری فیملی کی۔ دسو کوئی۔ جزاک اللہ، شکریہ۔ باقی اساں تکو عوام، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صدر صاحب، صدراں کی نہ ملا۔ مبارکباد جی، ماشاءاللہ۔ اساں تکو جی رونقاں لگیاں ہوئیاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ عید مبارک ماسٹر صاحب۔ ٹھیک ہے۔ دعا الحمدللہ۔ یہ طبیعت ٹھیک ہے؟ اللہ شکر۔ دانداں نی سناؤ۔ داند ماشاءاللہ بیچی ہے جناب۔ کتھے؟ میرپور۔ میرپور گئے ہو؟ ہاں جی، لوگ اتنا لانے دے چسکے، اساں دتا جی تے میرپور، اساں میں کتنا دینے، بالکل ہی ہو۔ کتنا دتا نے؟ 2 لاکھ 10 ہزار نا۔ 2 لاکھ 10 ہزار نا۔ تساں ڈیمانڈ کیا سی ہے؟ اساں 2.5 لاکھ روپیہ۔ تے اتھا لوگ کتنا لانے سن؟ اتھا لانے تے چسکا آ گیا، لایا چسکا تے نال لایا مسکا تے تتر۔ کیا نے میرپور دستی کیا چان گیا؟ میرپور جناب بہت دنیا، بہت گاہک۔ او، داند کون سن؟ داند بہت سی۔ دنیا کی نیلی وہ لوگ چسکا لانے دے پر خریدار زیادہ صحیح۔ تے تو کہڑا لگے سو؟ میں کیا کہ دیہاڑی سے ملیا سا۔ اساں جناب شامی ٹائم پر چکے۔ ہاں، تو اس ویلے چان گیا؟ میں راتی دتا 11، 12 بجے، پر اے کہ صحیح ریٹا پر دتا۔ تو باقی دو داند جو؟ باقی سارے بیچے، چار داند کھڑے، چار بیچے ہیں۔ ہاں، چلو جی، مبارک ہے بہت، پھر انشاءاللہ ملاقات ہوگی۔ بہت شکریہ۔ تمام تساں تکو جی ایک دوسرے کی مبارکباد دے رہی ہے، ماشاءاللہ، تساں تکو جی، واہ جی۔ السلام علیکم، عید مبارک جی۔ خیر مبارک۔ عید مبارک۔ عید مبارک جی۔ اور ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ مبارکاں ہون جی عید دیاں۔ چاہے گڈیاں ہوئے، چاہے موٹر سائیکل ہوئے، تے چاہے پیدل ہے۔ جی، اسپیشل انگلینڈ سوں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عید مبارک سب کو۔ تو میں سنتا سی تساں چلے گئے ہو تے۔ نہ، نہ، نہ۔ اس کا دو تین دن بعد۔ اچھا، کوئی نہیں پتا۔ وہ بچی بیمار ہے، ہوتا ہے، اس بارے۔ دو دن بعد جاسو ہے۔ نہ، جو کوئی نہیں پتا جائے۔ سیٹ رکھی کوئی نہیں۔ چلو تے باقی سب سوں پہلو عید مبارک ہے۔ خیر مبارک۔ تے اج نی کیا روٹین ہے؟ اج روٹین یہ قربانیاں دوسرے بندے سدیا، تے انشاءاللہ جاساں۔ تے میں ڈرنا کوئی نہیں کیمرے کولوں، یہ کر رہا۔ ہاں، اساں کیمرے کے بہت آئے ہاں۔ ساڑے گھراں چ وی آئیاں۔ کیا؟ قربانیاں۔ نہ، گھر کوئی نہیں، اساں دئیے، اساں اتھے پہلے دئیے۔ نہ، فیملیاں وچ؟ فیملی وچ آئیاں۔ کتنیاں گئیاں؟ پر ہر آئی ہے کوئی 8، 10۔ 8، 10 آئیاں جی۔ ظاہر ہے ہن بندے نی یہ کوشش ہے جلدی سے جلدی گھر جان، قربانی جیہڑی ہے ٹائم نال دیکھنا۔ قربانی ختم کر۔ السلام علیکم۔ عید مبارک جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ عید مبارک۔ عید مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ عید مبارک۔ اور سناؤ؟ عید مبارک۔ ایسا ہوتا کوئی عوام اسے ہی ملی گیا، عید مبارکباد دے رہی ہے۔ ماشاءاللہ، عید مبارک جی۔ اور یہ عوام اس کے لیے جیسا آئی رہی ہے مسجد اور عید مبارک دے رہی ہے جی۔ ماشاءاللہ۔ عوام آئی رہی ہے، خان صاحب کی ملی رہی جی۔ ماشاءاللہ۔ عید مبارک جی۔ جتنا سننے والے سارے کی عید مبارک۔ دعا کرو اللہ تعالیٰ سارے پر کرم کرے اور اس دن نے صدقے نال اساں دعا کرنے اللہ تعالیٰ فلسطین نا مسئلہ حل ہوئے، جڑا فلسطین ظلم ستم ہوئی رہیا، یا مولا کریم اپنے حبیب نے صدقے اتھا رحم کر تے کرم کر انہاں لوکاں نی اس مصیبت اور پریشانی تو اللہ تعالیٰ کرم کرے۔ آمین۔ ساری عوام ایک دوسرے کی ملی نا، ہن چلی رہی ہے جی کار، اکی دکی تھا عوام رہی گیا، تے باقی ساں بازار نیاں رونقاں تک آلموسٹ ہن فنش ہوئی گیاں۔ عوام ساری جیہڑی ہے جی او چلی گئی ہے کار، جنہاں قربانی کرنی سی ہے۔ فائنلی خادم آباد بازار سے نکلی تے اس طرح آئی گئے ہاں جی اساں سمروٹھا موڑ۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی سمروٹھا موڑ نیاں رونقاں، دکاناں جیہڑیاں ہیں جی او اجے بند ہی ہیں، کیونکہ عوام اجے گئی ہے گھراں وچ عید بنانے آستے۔ او جسلے مڑسی نا تے اس ویلے اے دکاناں کھلسن۔ تے باقی جلنے آں جی قبرستان وچ اپنے پیاریاں نی قبراں پر اور منگنے آں دعا۔ کہ اس قبرستان وچ جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے، انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ آمین، آمین۔ ہن ماڑی تیاری گرائیں نی طرف ہے، کیونکہ ہن شروع ہوئی گیا جی ٹائم قربانی نا۔ شر شیطان، شر ظالموں، شر فاسقوں، شر حاسدوں سے محفوظ فرما۔ آمین۔ یا پروردگار، ان سب کو بروز قیامت یا قربانی یا اللہ پاک سواری کے طور پر عنایت فرما۔ آمین۔ یا اللہ پاک، پھر تیری بارگاہ میں التجا کرتے ہیں، دعا کرتے ہیں، اس قربانی کو اپنی بارگاہ کے بے نیاز میں قبول اور منظور فرما۔ آمین۔ یا پروردگار، خرید و فروخت میں، لین دین میں اگر کوئی کمی پیشی رہ گئی ہو، یا اللہ پاک معافی عطا فرما۔ اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم۔ آمين۔ صلى الله تعالى على رسول خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم۔ دوستو، فائنلی دانداں کی اساں گھنی تے آئی گئے ہاں جی امباں نے نیچے۔ اتھے چھاں سی ہے، تے ہن پیٹی شیٹی بائی جاسی ہے۔ دانداں کی پہلو اساں اک داند آندا ہے، تے باقی جیہڑے داند آئے جی او بعد ہی آنساں۔ تے عوام علاقہ اساں تکو نا جی آئی گئی ہے دانداں کی ڈھانے واسطے۔ تے بڑے ٹھیکیدار ہور ادا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے، ٹھیک ٹھاک۔ تساں سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ ذرا بڑے بندے تساں ہی ہو تے مالے رہنمائی کرسو تساں انہاں نی۔ جی ہاں، انشاءاللہ۔ تے قصائی کتھا ہے؟ اے قصائی ہے۔ سارے قصائی کٹھے ہو۔ قصائی۔ تکبیر آ پڑھسی۔ سارے قصائی۔ ہاں۔ ٹھیک ہے جی، باقی اے پاپا ہوری آئے، اے ذرا شامل ہے۔ ویسے تو قصائیاں کی پچھنے کونی، عیدی آلے دیہاڑے انہاں نی لیبر جیہڑی ہوئی جانی نا بہت زیادہ ہوئی جانی ہے۔ سیٹنگ وغیرہ کری رہے، نیچے جیہڑے بٹے ہیں جی او چائی رہے، جگہ صاف کری رہے، تاکہ اسا داند لما پے نیچے تو اسے کی درد کسے قسم نا نہ ہوئے۔ اے دا ماشاءاللہ تساں داند تکو، داند بہت ہی خوبصورت ہے جی، جنہاں نا آیا اللہ قبول فرمائے۔ باقی ہن سیٹنگ کری رہے جی، پیٹی بائی رہے۔ اے جائز ہی نو کہ بانی کس طرح۔ ہاں جی واہ، داند ترا کھانا ہے جی، اللہ خیر۔ چاچا تھوڑے سارے کمزور ہیں، پر چھوڑنے نہیں ہے، پیٹی بائی دے چھوڑسن نے۔ ظاہر ہے تھا مکاسن تک گیا جاسن نا، نہیں تو اتھے ہی رہسن ہے۔ جانور جیہڑے ہیں جی، او تقریباً ست سو اٹھ ہے۔ اجے پہلا داند ہے، تے اے ترا کھانا ہے جی بندیاں سوں۔ ہن اسی پتہ لگی گیا کہ آخری لمحات ہے ماڑے۔ اللہ خیر، اللہ خیر۔ بدھا تاں کھلی جگہ ہے۔ تب تک ہونا کیا؟ او، ترا بہت زیادہ کھائی رہیا۔ چاچا معائنہ کری رہے، اگوں پچھوں پھری رہے کہ اسی پیٹی بہیا کسے۔ اے ذرا کلے بندے کول ہی ہوسی ہے، زیادہ جتنے بندے ہوسن نا، اے داند ترا کھاسی ہے۔ ذرا انہاں کی بھی پتہ لگی جانا جی کہ عین موقع آئی گیا ہن سارا۔ اتھا اک رسی نال کم نہیں چلنا، چنگا بڑا رسا ہونا چاہیے نا۔ تے پھر کم چلسی ہے۔ ہن دوسرا رسا آئی گیا جی، او وی بائی رہے ہن۔ تک ہن ہوندا ہے کہ پہلے رسے نال تے گل کون چلی ہے، ہن او رسا آئی رہیا۔ مالشاں شالشاں اس نی کری رہے، خدمت کری رہے اس نی۔ پر اسی پتہ ہے ہونا پیا کیا ہے ماڑے نال۔ لتاں کی ہن بائی رہے رسا، ذرا سارا کم جیہڑا ہونا پیا نا، او رتاں بڑی ہونا پیا۔ اگلیاں لتاں تے اسیاں بنی اڑیاں نے۔ ذرا سارا کم اگلیاں لتاں بڑا زور سارا جا ماری رہے جی، ٹوڑی رہیا، ساریاں لتاں وی ٹوڑی رہے۔ لتاں بجی گیاں اسیاں، پھر کم ہے سدھا ہوئی جاسی، داند قابو ہوئی جاسی، نسن نہیں گیا۔ لو جی، فائنلی رسا پھری گیا لکے پروں اگوں، تے بیک سائیڈ اس نی رہنی ہے، اتھا بس نے تے داند پلٹا کھائی جاسی ہے، نیچے ٹہی پیسی، جسے نیچے ٹہی پیا تے داند ہوئی گیا قابو۔ اے ہن پیٹی انہاں کی بائی گھندی ہے نے۔ ہن تے کم ہی سدھا ہو جاسی ہے جی۔ رسی ٹائٹ کرسن تے اللہ کس طرح جاسی ہے کمزور، داند آٹومیٹکلی آپو بہی جاسی ہے۔ واہ جی۔ ہن چھک مارسن تے داند سدھا۔ تے ہن ہوئی جاسی ہے جی قربانی شروع۔ تے عوام علاقہ تساں تکو اتھا کتنی آئی ہے، تے جسٹل جا آئی رہی ہے اور گوشت کھانے والی عوام۔ ہن دوسرا داند وی آئی گیا جی ذبح ہونے واسطے۔ اے داند جیہڑا ہے جی فل چٹا ہے۔ اگلا داند جیہڑا ہے سی جی او کالا چٹا سی ہے۔ تے اتھا داند جیہڑے ہیں جی اج پنج، دو کہ ترے بکرے۔ تے اج دیہاڑ پوری جیہڑی ہے جی او اتھے ہی آساں۔ تو فائنلی آئی گیا جی گھر۔ بھوک بڑی ڈاڈھی لگی سی کہ صبح وی کچھ نہیں کھادا سی، تے بعد وی کوئی کھانے سا کون لبھا، صرف پانی لبھنا رہیا۔ نی جیہڑی شکل ہے جو ماشاءاللہ تو بہت ہی خوبصورت ہے، چوزا وی اوپر ترنا پیا ہے۔ چیزاں تو کافی سن، روٹی وی آئی سی ہے، اس بعد چاٹ وی آئی سی ہے، کیونکہ او جیہڑیاں چیزاں سن جی او دودھ آلیاں سن۔ پھر ماں دل کون کرنا سی، تو پھر میں یہ آخنا ہے کہ بریانی کھائی کنے، اس نال پیٹ بھرنا ہے۔ لو جی، چاول آئی گئے فائنلی پلیٹا وچ۔ اسی کی اساں ٹیسٹ کرنے آں، اس وچ چوزا وی پیا، چھولے وی پے۔ کھانا شانا کھائی نا، اس تو بعد آرام کری نا، تے اس ویلے میں آئی گیا جی شہر نی طرف۔ تے شہر کہڑا ہے جی؟ زمان چوک۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس نیاں تساں تکو ہے رونقاں عید نے دیہاڑے وچ۔ تکو میں دکاناں ساریاں جیہڑیاں جی او بند ہیاں، کیونکہ لوگ جیہڑے گئے نا جی او عیداں منانے سے گئے، تے اساں جیہڑی عید منانے سے آئے آں جی او اپنے دوستاں یاراں کول آئے آں۔ تے دوست یار بیٹھے ہوئے، اج کھٹے پر کرسی انہاں کی کون لبھی ہے، کیونکہ ہوٹل آلے جیہڑے گئے نا جی او گھر گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ؟ الحمدللہ۔ مبارکاں ہون عید نیاں۔ خیر مبارک، عید مبارک تساں کی۔ خیر مبارک۔ تے کیا نئی تازی ہے، کدھر بزی ہو؟ ہاں، بزی ہے، پہلے گھر بزی سی، بہت زیادہ بزی رہے ہیں، کھٹا ستے رہے ہیں۔ اچھا، ہن ماڑے حال۔ اپنے ٹھیے پر آئے ہیں، اساں جا ٹھیے پر جلاں۔ اے تکو رونقاں۔ میں پورا پروگرام بنایا سی، اج جانا ہے پلاک۔ کیاں؟ کھٹا جا لیٹیا، بد دل نہیں کرتا، میں ہن رہنے دیو۔ ہاں، پلاکا جا، پلاکا نہ جائے۔ کیاں؟ پلاکا پچھلی واری میں چاچا گئے سے، فتویٰ لگا تھا کہ عید دی نماز ہی کون پڑھنا ہے۔ نماز ہی کون پڑھنا ہے۔ تو حادثہ بھی ہوئی گیا سی پچھلی واری۔ واہ۔ اس وجہ نال جنوں میں بچیا رہیا۔ اصل وچ تساں میچنگ کیتی سی تاں او سزا تساں لبھی سی۔ کیہڑی میچنگ؟ پچھلی واری کالا سوٹ پایا سی تساں، او میچنگ تساں کیتی سی۔ جنوں اس وجہ نال تے جنوں بک بک رہے ہو، ٹھیک ہے۔ اور سناؤ، خیر خیریت، کیسی گزری ہے؟ کھٹا بھی گزری۔ کٹھا کیتا نے؟ گوشت کیا اساں کٹھا کھانا ہی کونی آتا۔ السلام علیکم۔ ہیلو، مبارک جی، مبارک۔ خیر مبارک تساں کی جناب، مبارک۔ بڑی عید نیاں بڑیاں خوشیاں۔ الحمدللہ، اور سناؤ؟ اور سناؤ؟ نہ، بڑی عید نیاں گوشت مبارک۔ چاچا گلے ملسن یا؟ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر مبارک۔ پہلی سب سے یہ گل ہے نا، جی۔ آنے اگی نے ڈریا، ٹنانے کو ڈرنا۔ ٹھیک ہے۔ اساں نکی عید کیتی، غلطی نے پلاکا۔ ہاں۔ تے کتنیاں ویڈیو ساڑیاں پاپولر ہوئی گئیاں۔ ہاں۔ اج اساں کہا اپنے ٹھیک روپے ساں اتھے جا کرسی، او کرنا رہے۔ اپنا ٹھیک۔ واہ چاچا واہ، مننا پیسی۔ مشہور تو ہویا نا چاچا، دو چار بندے ہن جاننے تے تھے نا۔ میں نا جاننے کیا نا، بہوں جاننے ہوں۔ شریف بندے بہوں جاننے۔ اور سناؤ، عید کیسی گزری ہے؟ سوہنی گزری۔ بیو، بیو۔ بیو۔ کتھا گزری ہے؟ اے کمرے چ۔ کہڑے کمرے؟ اے سیکنڈ والا کمرہ جیڑا۔ ٹھنڈا کمرہ سی۔ بن ہے؟ ہاں، ٹھنڈا سی۔ آرام نال کمرہ بند کری نا۔ اے فیصل فون کیتا تے دانی فون کیتا، لکھتا ہے۔ کیا کرنے رہے ہو؟ اندر کمرے ستا ہی رہیا۔ اچھا۔ میں کیا کہا تو کوئی کمرے نی ویڈیو وائرل ہوئی جانے تھا جنوں تھا۔ میں کٹا کھلا ہوا، اچھو باہر بینے اتھا تے کونا منجی سپیشل آندی ہے، منجی پہ پیساں تے عید مبارک تے اے دا ہن جیڑے نا بیٹھے ہوئے اپنا ٹی وی پر تے شغل میرا لایا تکو تساں جے یوٹیوب پر دوست یار سارے اچھنے پے، چکر لانے میں وقتاً وقتاً۔ ٹھیک ہو۔ تے کدرا گئے کونی ہو عید منانے واسطے؟ ہاں، اساں نہ جانا، اساں نہ جانا، توبہ، توبہ، توبہ۔ چلو ادھر لگے جاؤ، دنگلی والی سائیڈ۔ اپنے اگی دا ڈریا وا ٹنانے کول وی ڈرنا ہے جا۔ اساں دنگلی جانے سن۔ پلاکے گئے پنج بنتیاں۔ ہاں۔ دنگلی جانے سن پنج ہی بننا۔ ہاں۔ تو پھر کیا ہے؟ یہ کم گیا ٹھیک۔ اور فیصل بھائی، تساں سناؤ؟ الحمدللہ، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ کدھر دیہاڑ گزاری تساں؟ میں گھر ہی رہیا۔ جنوں گوشت کدھر کنے تے نہ گئے۔ محلے چ کوئی لگنی نے ہوئے۔ محلے گئے نا، محلے گئے۔ محلے جانے نا۔ دعا منگنا بندہ، کوئی گئے نا، گئے۔ اساں ڈرنے جنوں نا۔ فیصل صاحب ویسے جانے سے جنوں نہ گئے۔ ڈرنے کس وجہ نال؟ ہاں۔ پچھلی واری اتھا گئے، گئے جا وائرل، ویڈیو وائرل ہو گئی، جنوں کوئی محلے لے نہ وائرل ہو گیا۔ ویڈیو بنانے واسطے بندہ کرنا پیا نا، سارا کچھ۔ جٹ قوم کدے نہیں ڈرنی۔ جٹ جٹ ہی آ۔ میں تاں گیا ہاں، کہ کچھ نہیں ہویا، چاچا بھی گیا۔ ہاں۔ راشد بھی صاحب گھر رہے، اللہ خیر کرے۔ نہ، میں بھی گیا، ایک دو گھنے گیا۔ سارے گئے۔ دو دناں چ پھرے ہیں، نہ گھراں اے کیاں نہیں گئے؟ بس ڈرنے نا، پاپولر ہے زیادہ، جتھا جانے عوام کٹھی ہوئی جانی۔ اچھا۔ ٹائم دینا پیا جانا، ڈرنے۔ کیا تھا بکرا انہاں گندا سی، اس نی وجہ سے انہاں گوشت نہ دینا پیا جائے۔ گوشت تھوڑی زیادہ پھر۔ ہاں، یہ بھی گل ہے۔ یہ بھی خطرہ ہے، خطرہ، خطرہ۔ اصل میں پتہ لگا سی کہ دانی کوئی بروٹا دے گیا تو میں جلواں کوئی بکرے نا گوشت ہی نہیں تھا۔ کہ ڈھیری رکھی ہے کوئی؟ او دیتا سی، او فونے وچ۔ بروٹا دا کھانے۔ فونے وچ دیتا سی۔ نہ، نہ، اساں دیسا کرنا۔ اے تو دیتا ہے اساں۔ گوشت۔ گوشت۔ پہلے تساں ثابت کرو جی دیتا۔ میں تو بجھیا سی کہ دانی کی بروٹا گھندا تو میں چلو کوئی دیتا ہو سی اس۔ بروٹا گھندا نا، دیتا۔ دیسی کدرے، اللہ خیر کرے کدرے۔ تو پھر کوئی لبھے کونی ہو؟ عیدی سے بعد۔ کتھے لبھے؟ کتنا ٹائم ہوئی گیا؟ سال ہوئی گیا، گفٹ آئے ہوئے انگلینڈ تو کسا بندے سے۔ سال ہوئی گیا، گفٹ آئے نہیں لبھے۔ چاچے واسطے، اجے جی نہیں لبھے۔ تساں کیا سوچ رہے ہو؟ ہاں، گفٹ لونے والا تو پارٹی رونے پہ، او جا پارٹی نہیں لبھی۔ فرسٹ انکم کا 1000 سبسکرائبر والی بھی نہیں لبھی ہے۔ جیڑا نال وک رہیا نا، او نہیں لبھی۔ پر میں دتی۔ تساں چنگے ہو، تساں چنگے ہو جیسے لبھی ہے۔ پھر تساں اتھوں اٹھو، جاؤ، ٹائم نال گھر۔ جی دیویو تو سجنو، نیرا پے گیا، رات ہو گئی ہے، تو ہن جلساں گھر، مچھر بھی کافی اتھے کھانا پیا۔ تو باقی اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تو معاف کرے، تو بہت جلد تساں نی خدمت اک نئی ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔